جی دوستو، چائنیز آئے ہوئے ہیں۔ بھائی جان، بڑی افسوسناک خبر ہے، فوتگی ہو ڳئی ہے۔ اللہ معاف۔ ملدے پئے ہیں بھائی کوں۔ السلام علیکم، میں ہاں ملک افضل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اڄ ولاگ۔ سب توں پہلے چینل سبسکرائب کریسو، لو you تھی ڳیا۔ دوستو، اڄ اساں ویندے پئے ولاگ بݨاوݨ، وی آئی پی ولاگ بݨاوݨ، لو you تھی ڳیا۔ دوستو، سویرے سویرے نکلدے پئے ہیں، سارے ولاگ دے نال رہسو، ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ، چینل کوں سبسکرائب، پیج کوں فالو کریسو۔ دوستو، اساں ایں ٹائم گݙی چ ٻہندے پئے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں، بھائی صاحب نال ملدے پئے ہیں۔ گݙی چ ٻہہ ڳئے ہیں بھائی جان۔ جی بھیا، اساں روڈ تے چڑھ ڳئے ہیں، ݙیکھ سڳدے ہو سفر جاری ہے ساݙا، لو you تھی ڳیا۔ دوست دے انتظار وچ کھڑے ہیں دوستو، دوست آ ویسی، ولا سفر اساں جاری رکھیسوں۔ بھائی صاحب ہݨ آ ڳئے، اساں ہݨ گݙی چ ٻہندے پئے ہیں، سفر جاری رکھیندے پئے ہیں، لو you تھی ڳیا۔ جی بھائی، اساں ایں جگہ پیر جگی موڑ تے آ ڳئے ہیں، ݙیکھ سڳدے وے۔ عوام بے شعوری ہے، روڈ تے بھا لا رکھے نے، کالی بس سڑ ڳئی ڈی جی خان چ۔ ہاں، ویڈیو آئی پئی ہے۔ ہاں، پوری بس سڑ ڳئی۔ میں ڈرائیور اڳوں پھس ڳیا، چلو ڈرائیور سڑدا رہیا، آوازاں مار رہیا۔ ڈرائیور کیوں پھس ڳیا؟ او عوام ویڈیو بݨائی تے سکرین نہ تروڑی دی، جو آدمی سکرین تروڑ چھوڑو۔ تھاݨے تے چڑھا۔ ڈی ایم نون والا روڈ ہݨ پٹ سٹݨے بݨے دے، پتہ نہیں کٹݨے۔ بھیا۔ جی بھائی جان، روڈ دی حالت خراب ہے، کافی زیادہ حالت خراب ہے۔ بھائی جان، روڈ ہیڈ محمد والا ہے پیا، بڑا خراب ہے روڈ، بݨدا پیا میرا خیال ہے، آہستہ آہستہ ویندے پئے ہیں۔ ݙور ہو تاں اکھیں نہ کھلسی والا۔ کیوں؟ گھر تے تھکاوٹ جو ستے۔ جب اے سی لڳا نا اتھاں۔ ہے نا؟ جی تاں نیندر اوویں آوݨ ݙے۔ پولیس والا کیا کھڑے بات کی؟ دنیا دے سارے۔ او اے ݙیہاڑی چنڳی بݨاوے کھڑے کھڑے۔ اے ہی نے۔ اے اللہ پتہ نہیں کوئی اے نا۔ اپݨی جیب دی واگ۔ جی ہاں۔ فوج۔ اݙا چنڳا بݨ ڳیا ہے اپݨے۔ اے؟ ہاں۔ ہاں، چوک ہے۔ چوک چنڳا بݨ ڳیا ہے۔ بڑے نا۔ خراب ہے۔ ہاں؟ بس۔ جی بھائی جان، ایئرپورٹ جن تھیندے پئے ہیں، چیک کر سڳدے وے۔ چیکنگ دے باوجود بھائی جان اساں ان تھی ڳئے ایئرپورٹ اچ۔ ٹھیک ہے۔ نیکسٹ نا، ہاں؟ ملتان شناختی کارڈ توں بغیر نہیں آوݨا۔ جی ہاں۔ کوئی دوستاں کولوں ساݙے کول شناختی کارڈ کائنی، لیکن فوجیاں دی مہربانی نال اندر ویندے پئے ہیں۔ بھائی جان، ایں ٹائم اساں ایئرپورٹ پہنچ آئے ہیں، ݙیکھ سڳدے وے تساں۔ علی بھائی ویندے پئن دبئی، اساں انہاں کوں چھوڑݨ آندے پئے ہیں۔ بھائی دوست عرفان ہے، بھائی ہے پیا۔ ان تھیندے پئے ہیں بھائی جان ملتان انٹرنیشنل ایئرپورٹ۔ ݙیکھ سڳدے ہو بھائی جان۔ ایں ٹائم اساں ایئرپورٹ دے اندر کھڑے ہیں، چیک کر سڳدے ہو، کافی عوام ہے پئی، کوئی آندا پئے، کوئی ویندا پئے۔ ملدے پئے ہیں بھائی کوں۔ بھائی صاحب ہوݨاں ویندے پئے۔ جی بھائی جان، بھائی صاحب ہوݨاں کوں اساں الوداع کر چھوڑا ہے۔ ہݨ نکلدے پئے ہیں ٻئی سائیڈ تے، لو you تھی ڳیا۔ بندہ اساں ایئرپورٹ تے ان کر چھوڑا ہے، ہݨ اساں ٻہندے پئے ہیں گݙی دے وچ، لو you تھی ڳیا۔ ایئرپورٹ چوں بھائی جان نکلدے پئے ہیں، لو you تھی ڳیا۔ بھائی جان، ملتان چیک کر سڳدے وے۔ تہاکوں اساں ملتان دا وزٹ کرویندے پئے ہیں۔ شہر چیک کر سڳدے۔ تو بھائی you turn کردے پئے ہاں۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں قلعہ ملتان تے۔ لو you تھی ڳیا۔ جی دوستو، اساں شاہی قلعے تے پہنچ آئے ہیں، ݙیکھ سڳدے وے تساں، لو you تھی ڳیا۔ بھائی جان، اساں اندر داخل تھیندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے تساں۔ مجسمے ݙیکھ سڳدے وے بھیا۔ صفائی شفائی ڳئے نہیں۔ سائیکل دا حال ہی اجڑا پیا ہے۔ پورا ملتان بھائی تھلے آ ڳیا ہے۔ مزید تہاکوں اساں اتے ویندے پئے ݙکھیسوں ویوز۔ جان اے ݙیکھ سڳدے وے قاسم باغ ملتان۔ دوستو، اساں تہاکوں اتنا قیمتی ویو ݙکھیندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے سارا ویو، بلکہ پورا ملتان ݙیکھ سڳدے وے۔ اے بھائی جان ملتان ہے۔ ݙیکھ سڳدے وے بھائی جان، اے ہے ملتان۔ سب توں قیمتی ویو ݙکھیندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے بھائی جان، کبوتراں کوں عوام داݨا پاݨی ہر چیز گھتیندی کھڑی ہے۔ دوستو، ݙیکھو، پراݨیاں یاداں ساکوں یاد آ ڳئیاں۔ ایں ٹائم بھائی جان اساں دربار بہاؤالدین زکریا دے وچ اندر تھیندے پئے ہیں۔ سلام کریسوں، لو you تھی ڳیا۔ ویو تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ چائنیز آئے کھڑن، چائنیز بھائی جان۔ اے چائنیز آئے ہوئے سلام تے یا وزٹ کرݨ۔ چائنیز۔ جی دوستو، چائنیز آئے ہوئے ہیں۔ پیسے ہن بھائی جان، پیسے۔ ٹائم بھائی جان اساں داخل تھیندے پئے ہیں۔ ٹائم اساں اندر داخل تھی ڳئے ہیں بھائی جان، سلام کریسوں۔ اندر داخل ہو ڳئے ہیں۔ جمعے دا ݙینہہ برکت والا ݙینہہ۔ بھائی جان، بڑی افسوسناک خبر ہے، فوتگی ہو ڳئی ہے، اللہ معاف کرے۔ بھائی جان، بڑی افسوسناک خبر ہے، فوتگی ہو ڳئی ہے، اللہ معاف کرے، خدا معاف کرے۔ ٹھٹھہ سندھ سے؟ کیا ہوا؟ یہ زیارت، دونوں زیارت میں کیا تھا، کرا تھا۔ بزرگ تھے؟ ہاں، یہ تو زیارت کر رہا تھا، رستے میں کھڑے ہو رہے نا، ادھر میں نے بیٹھا ہوں، بیٹھا ہی کر کے آستے چلا۔ بزرگ ہے؟ کجھ مائی ہے، مرد ہے، عورت ہے؟ پرسوں اتھے آئے نے۔ سنگی سرور کو آ رہے ہیں۔ نہیں، نہیں، یہ ہم نیٹ پہ۔ سندھ سے، ٹھٹھہ سے ہیں بھائی صاحب، اللہ معاف کرے یار۔ جی بھائی جان، اساں مائی دربار داخل تھیندے پئے ہیں، بورڈ تے ناں پڑھسوں۔ ایں ٹائم بھائی اساں اندر داخل تھی آئے ہیں، سلام کریسوں۔ بھائی اساں سلام کر گھدا ہے ہݨ، تے ہݨ انشاءاللہ گھر تے ڄلدے پئے ہیں، گھر تے ڄلدے پئے ہیں انشاءاللہ۔ مچھی فارم ݙیکھ رہے ہو بھائی جان۔ ٹائم بھائی جان اساں کھانا شانا کھاسوں، ریسٹ کریسوں، ولا ویڈیو نال جڑے رہو۔ روٹی آ ڳئی ہے، روٹی کھاندے پئے ہیں۔